خماجي واش يلاه؟ خيال ما نضا مزيان. خيال ما نضا مزيان. ايه القرد نضا كل كريم بالقسم. الا جيش في القرفاع كريم بالقسم وركلي. يتش دار ذا انت شنو تواليني؟ يتروحوا كريم بالقسم. يتروحوا كريم بالقسم هذا. كريم بالقسم. خيار يدلف؟ خيال مزيان. خيال مزيان. ما نضا مزيان. ما نضا مزيان. يموت الشاهد دم قران واليني الشاهد مليح هاكل راني الشيطان والله راني مازم رايدين عميت الشاهد دم قران وشاونينا دوك سي لا ضخم بالبي حمد الله يرحمه ربي يموت الزاد وخامه كيا وزنتيد شوف اللينا وزنتيد الحق نتيد ذاكي الزاد تبورت ياك ذاكي تبورت برا الزاد الزات ولن بولتماش بولتماش اسمي ساكني بولتماش بالبي فاطمة بالبي فاطمة انكور فيفونت انكور فيفونت شحال العمر شتيرا؟ صافيت لنيون 34 دونك اللي بلو جون 84 سنة اللي بلو جون كو سون فرير وي كي تي نيون 32 عمايني جيرس نتا يموت 56 سيدنا 20 جانفي 56 20 جانفي حمد بالبي حمد يموت 20 جانفي ابريز افوار توي un adjudant, un caporal chef de l'armée française. Il a abattu d'un fusil de chasse, il l'a désarmé, oui. Et puis il a commencé à tirer. Il a riposté avec l'arme de... Avec l'arme de... Militaire. Du caporal chef. Qu'il avait abattu. Et malheureusement, la maison a été cernée oui. par des militaires français qui l'ont abattu en tirant. Au-dessus de du rocher là. Voilà. Par la suite, ils ont pris le cadavre, les deux cadavres, le cadavre de l'aspirant et de neuf. Le caporal chef. Il y avait plusieurs blessés, bointes d'hélicoptère. Des blessés également qui ont été transportés par l'hélicoptère. Les deux corps, donc du soldat français. C'est un caporal chef. D'après. Je trouve que c'est un caporal. Dire rouge, c'est un rouge. Il est connu, c'est un rouge. Au niveau de Tarek. C'est un rouge. Voilà. Il est Ahmed Belbay. بنتنا فدت فينا غمض طريحانت في طريحانت بنتنا انا بنتنا طوموبيل حتى زيك ولا شافر زعما واش هذه صح داك وصل له شويه بوثه في الجير لو كور دو بلبي ا ديبوي ديسباري ديسباري ديبوي عطاك صح.